آخري ۽ فل اينڊ فائنل معنيٰ ٽپ اٿئي هيء. اگر انهن ٽن ٽپن ۾ تنهنجو ڪم نه ٿيو، پوء تون انسان جي نه پر ڪنهن ڪتي جي اولاد آن. ڇو ته پوء تو تي ڪنهن انسان جو چڪر نه هلندو، پوء وڃي تون تعويذ ٻاويذ ڪرائي. ڇو ته اسان جو معنيٰ وس جيترو هو توکي ٻڌايوسين. ۽ ٽين خاص هوندي آهي مين پاور. جڏهن ڇوري توسان سيٽ ٿي وڃي، وري توکان معنيٰ اها بريڪ اپ نه ڪرڻ چاهي. I don't need the fucking break up. Break up توسان معنيٰ نه ڪرڻ چاهي ته تون ان کي مين پاور ڏيکار پنهنجو. مين پاور هوندو آهي ٽٽي ۾. اچي وي تون ڪرتار ميڊيڪل اسٽور تان شارڪ ٽيبليٽ وٺيس للي واري ان للي جي ٽيبليٽ هوندي هئي للو ڇاپيل هوندي هيٺان ٻه پيلوڙا معنيٰ اها ڇاپيل هوندي ڊزائن ئي ان گوريء جي ائين ٽٽي آنگي مان وٽ پئي ٿي مان ڪڏهن ڏيکاريندومانء پوء اهو مين پاور استعمال ڪر پنهنجي طاقت ته ماڻهوء کي آهي ڀا ڏهه منٽ ڇڪي ڇڪي 15 منٽ نه ڀا ٽارزن ته ناهي جو ٻه ٻه ڪلاڪ لڳو پيو هجي پر هن سان وري تون معنيٰ منو ڪلاڪ معنيٰ لڳو پيو هوندو ڏي ۽ ڏي سڀ پوزيشن وڻيس 69 39 29 28 فل بڪ وڻيس سمجهئي نه پوء اها ٽيبليٽ کائي اها هوندي آهي مين پاور ان ۾ اگر تون ڇوريء کي ٺاري وئين نه زندگي ڀر توکان پري نه ويندي اها فهد جي چئلينج اٿئي اهو مان پني تي لکي ڏيڻ کان توکي تيار آهيان جو تون تم سي اسي وو مزا ملي گا جو ڪهين اور نا مل پائي سمجهئي ته پوء تنهنجي معنيٰ ڳولهيندي توکي ويئر از بندو ويئر از ماء بندو بندو مادر چوت بندو ويئر از بندو سمجهئي نه پوء ويئر از بندو پوندي سڄي ملڪ ۾ اهو ٻڌائي ڇڏيائين اهو هوندي مين پاور ٽنگا ائين هوا ۾ هجنس ٻه ٽي منٽ هلي وجهي ٿي نه ٻه ٽي منٽ چڱا هوا ۾ هجنس جيستائين ان کي تون جيڪا هي ڪڏهن ڪڏهن سياري ۾ ان رڳ جو سور پوندو ٿي جيستائين هن کي اها رڳ سور نه ڪري چئي نه ڄنگها هيٺ ڪر سور ٿو ٿئي چي صبر ڪر ڄنگها ائين مٿي هجني ۽ ائين اڳئين پاسي نه ببي کٻي کي پڪڙي معنيٰ تنهنجو کٻو ته ان جو سڄو آ سڄي ببي کي پڪڙي ۽ تيز ڊيڪو پهريون ائين اندر ائين گهسڙي ڇڏي ائين ٻرڙاٽ وڃي معنيٰ ڪپايا اوڪي سمجهي نه اهو هڪڙو معنيٰ اهو مين پاور اٿئي اهو مين پاور آخري آپشن اهو اٿئي مين پاور مين پاور استعمال ڪندي شوري توکان پري نه ويندي پوء بس ائين لڳو پيو هجيس ٽهپ چڪ ٽهپ چڪ وري ٻه ٽي منٽ هيئن هڻيس وري ڊوگي اسٽائل هڻيس وري مٿان ويهاري ائين سيڪشن پوزيشن هڻيس وري معنيٰ ائين پوزيشن سڀ هڻيس ڪجهه نه ڇڏيس سمجهئي نه پوء بس ڏي ۽ ڏي اگر جي پيور تيتو آ صاف تيتو آ ڪنهن جو لن ناهي لڳل سيلڊ آ پوء ڏاڍو ان کي تون معنيٰ هڪڙو ائين خوبصورت ڪپڙي سان صاف ڪري ۽ چٽڻ شروع ڪر ان ۾ تنهنجي معنيٰ هڪڙي معنيٰ هو ٿيندي معنيٰ ڪتا پاور ظاهر ٿيندي.